اچھا یار، اٹھاں دا میلہ کݙاں کروینا پئے وت؟ او میں لات نہیں لات۔ ہاں۔ تو میں ہاں محمد صہیب ہاشم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل چھیبی ولاگز۔ جیں ساݙے یوٹیوب چینل سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرے تے آل تے کلک ضرور کر ݙیوے۔ جیڑھا ساکوں ݙیہدا پئے فیس بک پیج تے، او وی ساݙے فیس بک پیج کوں کرے چا فالو۔ تے اڄ دا ولاگ ساݙا بڑے مزیدار ہے، کیونکہ بلکہ سارے یکے ولاگ ماشاءاللہ نظر نہ لڳے سارے ولاگاں کوں، بڑے مزیدار ہوندن۔ تے چاہ واسطے میکوں سݙیندا پئے، اوہی میں پی گھندا۔ آنا پیاں۔ اچھا، تے اچھا، میں آکھیا ولاگ بݨا کے ولا چاہ پینی ہے۔ تے ٻال پتہ نہیں کݙے بھڄے آندن۔ اے ݙیکھو۔ کݙے آندے پئے وے؟ تے بھڄو۔ چھیبی دیاں مچھاں دا پتہ نہیں نا۔ یکے ݙردے میرے کولوں۔ چپ کر۔ چپ کر۔ دیکھے، ٻال آ پھٹاکے کوں، بھڄ ونڄو، بھڄ ونڄو، بھڄ ونڄو۔ ویڈیو بݨاؤ۔ میں تے بھڄ ونڄو۔ اچھا، تے اڄ دا جیویں ولاگ میں جیڑھے بھئی ایندے اتے بݨائے، اے میرا نا تریجھا ولاگ ہے۔ ترائے دفعہ ولاگ بݨائی کھڑاں، ترائے دفعہ کھچی مار ݙینا۔ اے ݙیکھو، ہوں اے کھچی مار ݙتے، لیکن اے چار ݙیس مچھاں۔ تے اڄ جیویں بارش دا امکان ہے بڑا ہی زیادہ، بارش تاں اڄ آوݨی آوݨی ہے پکی۔ جیویں رات جیڑھی، اوئے میݙا یار، میݙا مٹھا، میݙا یار، سکدا کیوں ودا ہے؟ ہائے اوئے، سکدا کیوں ودا ہے؟ تھک پیا۔ کیویں تھک ڳئے؟ بس۔ کیویں؟ بس کیا مطلب؟ اچھا، توں بڑے نا۔ اچھا، ڳالھ سݨ۔ ہائے، اسد اللہ خان ولاگ بݨیندا پئے نا۔ ہاں، کجھ ٻول تاں سہی وچ۔ اڄ جیویں بارش آسی۔ ہیں؟ بارش تاں اڄ پکی ہے نا؟ آسی ہو۔ ہاں، بارش تاں اڄ آوݨی ہے، کیونکہ اتے بدل تاں ݙیکھ کھجیاں دے اتوں تے اُݙے ہا۔ بدل کیڑھا ہے؟ او، بارش والا بدل ہے نا۔ ہاں، بارش والا، بارش تاں پکی ہے نا۔ بارش پکی ہے۔ تے رات جیڑھی بارش آئی وی، تیکوں پتہ، توں تاں ستا پیا ہوسیں۔ ہے نا؟ رات بارش آئی وی، اسد اللہ تیکوں ݙساں چا۔ رات جیڑھی بارش آئی وی نا۔ اچھا، اسد اللہ پسا پیا ہئی رات۔ میں پتا پیا۔ میں پتا پیا ہاں۔ میں تاں دل چھٹا پیا ہاں۔ او، میں تاں ویسے مذاق کرینا، میں تاں تیرے نال مذاق کرینا۔ اچھا، ڳالھ سݨ۔ رات جیڑھی بارش آئی نا، او تیرا بھیا نہیں، رضوان بھیا۔ انہاں دا بانس ڈھٹا ڳئی۔ ہاں، بانس ڈھٹا ڳیا انہاں دا۔ کتھاں؟ او اتھاں، او جیڑھا اتھاں تار نال کھڑدا ہئی۔ او ڈھٹا ڳئے انہاں دا بانس۔ ہاں، ڈھٹا پئے۔ ہاں نا، ڈھٹا پئے نا۔ اندھاری آئی ہے، ہاں۔ تاں واسطے ڈھٹا ڳئے۔ ہاں، رات کوں اندھاری آئی نا، تاں واسطے او یکا بانس ڈھٹا ڳئے۔ بانس تھوڑی تلوں نا ہلکا تھیا پیا ہئی، تاں بھنا ڳئے۔ اے ڳالھ ہے نا۔ بس کوں اساں کھڑا کروں بانس کوں۔ نہ، نہ، کھڑا کریسوں ولا بھنا ویسی۔ ولا اندھاری آسی راتی، ولا بھنا ویسی۔ ولا تاں اچھا اوکوں صحیح کر کے کریسوں۔ اور اوکوں اچھا نا گارا لا چھٹیسوں۔ گارا؟ ہاں۔ اے تاں تیری ڳالھ بالکل ٹھیک ہے نا۔ ولا نہ ہلسی۔ اچھا یار، اٹھاں دا میلہ کݙاں کروینا پئے وت؟ او میں لات نہیں لات۔ ہاں۔ او پیتل نہیں چلا کھڑا رہندا۔ ہاں، ہاں۔ ہݨ اڳوں پکڑا سی پیتل چلیسی۔ ہݨ اٹھاں دا میلہ تھیسی ولا، میں اٹھاں دا میلہ کرویساں۔ اچھا۔ ولا مہمان تے اتے بادشاہ دے ماں جی میں کھچی، کھچی، کھچی کریسی۔ اچھا، توں وت اٹھاں دا میلہ، اٹھاں دی کار ٹر کے نہیں میں ݙکھیندا پیا توں۔ ہیں؟ کیوں؟ اچھا، بعد ولا کہیں دی وار ٹر رہے، ٹھیک ہے؟ ہاں۔ اچھا، اے نا، اے جیڑھے ٻیٹھن، جیڑھے ساکوں ݙیہدے ٻیٹھن، ہاں۔ اے ساکوں سبسکرائب نہیں کریندے پئے۔ ہاں۔ کیوں نہیں کریندے پئے؟ تھیندا پیا ای وݙا ہے اسد اللہ خان۔ میں کہ ولاگ تھیندا پیا ای وݙا، اساں بس چا کروں ولاگ دی، ہے نا؟ ہاں۔ بس نہ کرو۔ نہ بس کروں۔ یار ڈھیر وݙا بݨ ویندے، ولا ݙیہدے نہیں، اے پتہ نہیں کیجھے۔ ہاں، بس، بس، بس کرو۔ ہاں، بس، جیں ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرو۔ بس کرو۔ ہاں، بس بند کرینے پئے، بس بند کرینے پئے۔ جیں ساݙے یوٹیوب چینل سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرے، تے شیئر کر چھوڑے، تے ٹھاپ ٹھاپ کر چھوڑے۔ شکریہ۔ سنگت دے نیاز مند ہوسوں۔